बाहर हलो, हलो अबे वर मुखे दाखरा आराम आराम दा चेयर। अरे हाणे सुभाणे 10 बजे मुलाक़ात हूंदो, 10 बजे। अच्छा अच्छा बादशाही मेहरबानी मुलाक़ात मर्जी सही अरशद शाह राइमो राइमो पहलवान राइमो पहलवान ऐं खान बहादुर शहर जंहिंजे मथां 70,000 नामा इन ऐं सुभाणे घणो सुभाणे 10 बजे मुलाक़ात। सुभाणे 10 बजे मुलाक़ात। दरगाह बिल वारा सुमारे खे चई छॾियो हिन ॿाहिरि था गुलाल अबी शबीर फर्श मथां 55,000। हाणे खान छोरो ऐं रजब रहमे मथां बिना 60,000 रुपया। मल पहिरीं मुक़ाबिलो सख़्त लालो रे पठाण पहलवान मुबारक मला बिल 20,000 20,000 रुपया नामा वीचारी पहलवान वारे रहमा वारे पहलवान लाला लाले लाले मथे चढ़ी लाले कारीगरी लाले कारीगरी हेरा मकली टी मलागोटी मीरसल सोलंकी वैचारी वारे पहलवान वारे पहलवान वारे लाला वारे लाला हेरा बची थी हाथे में मला वारे लाला बस बस लगे ताड़ी लाला ये ताड़ी ताड़ी लाले तेरा चीती अब थोड़े पेट के छिदा के हाणे पहलवान साईं जो चवण ते राइमो बा लोडे मोह छॾींदा अदा साईं मीर सिंह क़दर कयो वठी 12,000 रुपया नामा अबा लाडे मोह छॾो ख़ुदा जो वेचारी हाणे साईं जो चवण त रजब राइमो ऐं गुलाम नबी छिदी मल चदा वई वाले पलो अब्दुल्ला खान पठाया साईं मीर सिंह सोलंगी क़दर कयो निमचा बचा 12,000 में जिन दोस्त नाम साईं ने के नाम दे पलो पठाण क़दर कयो अब आ गया तो बादशाह पे तो मलाकड़े में सईद अली गोशा बादशाह शखी यार ने यार पे तो वेचारी पहलवान लाला रही पठान पहलवान मल्ला मुबारक मल्ल पेरी मुकाबलो सकता कंहिंजी साईं अली गोर शाह जा 5,000 रुपया नाम ऐं पहलवान खान बहादुर छोरो ऐं रजब रहीम मतलब बिल थियो 60,000। हिन लालो रही पठाण वञ 5,000 रुपया नाम साईं अली गो सैयद मुख्तार अली शाह जो 5,000 रुपया नाम लाला रही पठाण पिल मुबारक मलाए मथारा साईं हाजी कुर्बान अली शाह पगारे जो 5,000 बिल थियो 10,000 रुपया। साईं बादशाह ऐलान करियो हथ भाई जा पहलवान लालो मले साईं जो नमाज़ टाइम थियो हथ भाई जा बिल 10,000 रुपया जोड़ी मथारा वेचारी लाला रही पठाण साईं दादलो शाह बादशाह भला पहलवान लालो रही छॾियो रश छॾियो पर असांखे साईं वारनि विहारे छॾियो। ॿेली साईं असीं नांग कोन ई मिटी खाईंदासीं, अवां बच्चा आहियूं। ॿेली मूंखे त ॾियो, आउं बि वञी ॻोठ ॻाल्हि करियां। ख़ुदूसानी जे मेले मां कमाए आयो। ॿेली 500 मूंखे ॾींदा तॾहिं बि गंज थी वेंदो। अलाह ऐं गंज ॾींदो। ॿेली 500 रुपयो ॾियो। हाणे भली जोड़ी वञ पहलवान पहिरीं जो रोस्ता पहलवान लालो रही पठाणे पहलवान मुबारक मला मल पहिरीं मुक़ाबिलो सख़्त गुलाम नबी मल पई पहिरीं मल पहिरीं मुक़ाबिलो सख़्त आउं साईं जिन सां अपील करियां त लाले रहीम ते मुबारक मला मथे इनाम रखो। गुलाम नबी मूं ते बासी बि कोन्हे। تاڙي لڳي پٺاڻ جي لاء هڙي لالا. اسان جا وڏا نه وڌيڪ نه سائين 2-2000 ٻيلي مون تي به رکو آئون ڪيڏانهن ويندوس. ابا هٿو ٿورو کانو ويهار ملن کي سڀني کي ابا هلو مل ٿي وڃي. ادا هلو ملن کي ويهار ٿيون ته پوء آئون اٿندس غلام نبي پوء آئون چوندو اسان هيئن ڪري ڇڏيو يا هيئن ڪري ڇڏيو مهرباني ڪري انهن ملن کي ويهاريو. هي مل ڪيئن پيا وڙهن مل جيڪو اچو سائين وٽ ڪرن. هلو ويو هلي. مهرباني ڪري هن کي چئجو سائين چئي ٿو ويهاريو هن کي مل يار. ويو بابا ويو. ابا هلو ننڍا مل سڀ. بابا ملاکڙو نه ڦٽايو بس. هلو ويو هلي ويو هلي ويو ننڍڙا ويو. ننڍا مل سڀ ويو. ابا ننڍا مل سڀ ويهي رهيو باقي وڏن ملن تي سائين دل رکو اهي وڏيون جوڙيون جت اهي سڀ ڀلا پهلوان آهن شاعر پهلوان مجيد جت جنهن جي پوري سنڌ ۾ شاعري مشهور ياري ابا اڳيان نه اچو لالا لالا تياري ڪري. آئو پرين مل ابا ٻيا سائين چئي ٿو ٻيا اچو رجب رائمون ويجهو ٿئي رجب رائمون مل ڪري اسان مل ڏسون ها رحيم ابا اوهين ابا اوهان تي بل ٿي. ها بابا اها مل ٿي وڃي نه جيڪي هلي پي بابا آئون ڪران پهرين اها مل ٿئي آئون انهن ملن لاء ئي ويٺو آهيان پوء ته ابا ٻيا 30 جوڙا وارا ويهو اهي پهرين ئي ملون ٿين اوهان جون ملون ڪرايان ٿو بابر. ڀلو پهلوان ٻئي جوڙي جو بابر جمالي ابا. بابا ٿي ته رڳو هي لالي جون ملون ٿين بس ملون ئي رڳو هڪڙي اها مل هڪڙي اها هڪڙي لالي جي هڪڙي منهنجي بس قيمتي ملون اهي آهن پوء هاڻي هلي پيو ملاکڙو هٿ پئي آ هٿ پئي آ هڙ هاء هڙ هاء اڙي هاء هاء سائين اياز شاهه تاڙي لڳي سيد جي لاء اڙي سائين اڃا تو ۾ اهي ئي پاور آهن تاڙي لڳي سيد جي لاء. هيا ٿي هيا ٿي هيا ٿي ابا ٻيا پهلوان ويو سائين جو شوق پورو ڪرڻ ڏيو مل وڙهايون ٿا سڀني کي. عبدالله پٺاڻ هي به بل جهڙي جوڙي آ. ڇا جي ڪري لالو رحيم ۽ عبدالله پٺاڻ هي ٻئي ڀائرن ۽ رجب رائمون لالي رحيم جو شاگرد هي بل جي لائق عبدالله پٺاڻ. ۽ بل جي لائق عبدالله پٺاڻ ڇا جي ڪري ته عبدالله پٺاڻ لالي رحيم جو ڀاء ۽ مڃيل پهلوان هي 5-6 پهلوان هتي بهترين وڏا پهرين جوڙ جا آهن. ۽ ٻيء جوڙ جا بهترين پهلوان آهن. منهنجي اوهان سان اپيل آهي ته جيڪا وڏا وڏا پهلوان آهن تن تي بل ضروري آهي ري ٽريڪٽر. سائين حنيف جا عبدالله لغاري ڀلا پهلوان آهن اهي بل جهڙا آهن. سائين حنيف شاهه جو 2000 رپيا بل عبدالله پٺاڻ تي تاڙي لڳي تاڙي لڳي ان جي سڀني ۾ 2-2000 ٿيندو ته الائي ڪيترو ٿي ويندو. 2000 سائين حبدار شاهه بادشاهه جا تاڙي لڳي، 2000 سائين دادلي شاهه جا، 2000 سائين علي گور شاهه جا، 2000. شاهه اتاڻي ۽ منير ملاح جيڪو تمام بهترين پهلوان آ جيڪو پوري سنڌ ۾ مڃيل پهلوان آ. منهنجي سائين کان اپيل آ ته اياز شاهه تي ۽ منير ملاح تي واقعي تي اوهان جو ڀلو هجڻ کپي. اياز شاهه اسان جو پڙهيو لکيو تمام. 5000 رپيا بل تاڙي لڳي ان بل جي تاڙي لڳي ۽ سائين اياز شاهه بل جي حقدار سهڻو سيد اياز شاهه بخاري جيڪو ڪنهن. 5000 سائين قربان شاهه بادشاهه جا، 5000 سائين حبدار شاهه بادشاهه جا بل ٿي ويو 15,000، 5000 سائين علي گور شاهه جا بل ٿي ويو 20,000، 5000 انشاء الله تعالي سائين دادلي شاهه جا بل ٿي ويو 25,000، 5000 سائين ارشاد شاهه جا بل ٿي ويو 30,000. تاڙي لڳي. اڃ جي نه مون تي رکن ته قسم خدا جو آئون وڏي دعائون ڪريان سائين آئون به. تاڙي لڳي. قسم خدا جو شخين جو ميلو آ. اوهين رڳو ويهي مزو ڏسو، ويهي سڪون سان اوهين رپيو به نه ڏيو، رڳو چرو نه، پئسا اسان کي شخي گنج ڏيندا. باقاعدو هي تاريخي ميلو آ، مشهور ميلو آ، جيڪو پوري سنڌ ۾ باقاعدو جنهن تي وڏا وڏا انعام ٿيندا آهن. هيڏانهن ڀلو مقابلو سيد ۽ ملا، هاء ري هاء، هاء ري هاء، سيد ۽ ملا، تاڙي لڳي سيد جي لاء، ملا ملا ڀلو پهلوان، سائين هوشيار بابا، 30,000 آهن، هي شڪارپور کان هوشيار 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 يا الله ته سيد جي پارت. قانونن ملن جي ويار پهرين هي جوڙي نڪرين پوء ننڍي جوڙي کي ڪڙي ويا جيئن بابا هل دادلا مل ڪري وڃ پوء اياز شاهه هٿاڻي عبدالله پٺاڻ هٿاڻي مل جو شوق ته ڏسن سائين علي گور شاهه شخي پهچي ويو. سائين علي گور شاهه جيڪو شخي. هميشه آخري ڏينهن اسان کي بل ڏيندو آهي. ڀلو مقابلو ابا پهلوان وئي رو سائين بابا اوهين مل ڪريو پوء پهرين وارا ڪن پهرين وارا به هڪ هڪڙي جوڙي وڙهو ٻيا ويهو وري پوء اٿو سڀ جا سڀ بيهي رهيا آهن يار ائين نه ڪريو. آيو ته مون اڃا سائين ته سنت پڙهي فرض پورو ڪريان. ها نه ڀلو پهلوان سيد اميد ڪري آيو چاهي سيد کڻي چاهي آئون دل سان تي وڌڻ کپي. ڀلو مقابلو. ڀلو مقابلو. ڀلو مقابلو. سنڌ سيد سائين تاڙي لڳي سيد الائي آيا شاهه جو ننڍو ڀاء تاڙي لڳي سيد ابا دادلا ها نه. هٿ پئجي ويا غلام نبي شيدي سائين عرفان شاهه. هوڏانهن سهڻو سائين اياز علي شاهه ۽ منير ملاح. زبردست مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي ۽ سائين عرفان شاهه. سهڻو سائين عرفان علي شاهه ۽ غلام نبي شيدي ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، دلچسپ مقابلو لڳو پيو آهي، سخت مقابلو لڳو پيو آهي، سخت جاٺا سائين جا ۽ ڇڏايو غلام نبي وري واري جي ڪوشش ڪري رهيو آهي غلام نبي شيدي شيدي. هل نصر الله ٺاهيو. هوشيار مريو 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 سخت مقابلو مٿا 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 اهو پڪو اتان نه ڇڏائي اتان ڇڏائي ته پوء ڪونه بچندو بس واه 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 هل وڃي آئينس سمونڊ ۾ واه غلام نبي شيدي واه. ادا هٿ پئجي انا ادا هٿ پئجي.